أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ئىككىنچى ھەدىس. رەبىئى ئىبنى ھىراشتىن رىۋايەت قىلىنىدۇ دەيدۇ بۇ رەبىئى دەيدۇ ئەمدى. بىز ئەمدى رىيازۇس سالىھىن دېگەن مۇشۇ كىتابنى ئوقۇپ، بۇ كىتابنىڭكى ئاخىرىغا يېقىنلىشىپ قالغان بولدۇق. مانا ئاخىرىغا يېقىنلىشىپ، بۇنىڭكى نېمىسىدە، كىتابۇل مەنسۇرات ۋەل ھۇلۇم دېگەن مۇشۇ كىتابقا كەلگەن بولدۇق. يەنى كىتابۇل مەنسۇرات ۋەل مۇلاھ دېگەن مۇشۇ بابقا ئەمدى. مۇلاھ دەيدۇ، بۇ مۇلاھ دېگەن مۇلھەتۇننىڭكى جەمئىسى. ئانداق بولغاندىكىن، يەنى كىتابۇل مەنسۇرات دېگەن گەپنىڭكى ئۆزى ھەر خىل تېمىدىكى ھەدىسلارنىڭكى كىتابى. يەنى ھەر خىل تېمىدا. يەنى يۇقىرىقى بابنىڭكى ئۆزىدە، يۇقىرىقى دەرسلەرنىڭ ئۆزىدە ئايرىم-ئايرىم باب قىلدۇق، ھەر بىر تېما قىلىپ. ئەمدى مانىدا كەلتۈرگەن ھەدىس ھەر خىل مەزمۇندا. ئاندىكى يەنە بىرسى تۇزلۇق، يەنى ئادەم تاتلىق تېتىيدىغان، مۇنداق بىر ھەدىسلارنىڭ ئۈستىدە مەن نېمە قىلىمىز، توختىلىمىز دېگەنتى. دەپ ئانا يۇقىرىدىكى بىر ھەدىسنى ئوقۇغانتۇق. بىرىنچى ھەدىس يۇقىرىدا تۈگىگەن بولدى. مانا بىرىنچى ھەدىستە بۇ نېمە بولىدۇ دېسە، بىرىنچى ھەدىستىكى ئومۇمىي مەزمۇنى. مانا ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام، يەنى دەججال ئۈستىدە توختالدۇق. يەنى دەججال مانا مۇنداق، مۇنداق بولىدۇ دەپ، شۇ دەججالدىن ساقلىغان نەرسە سۈرە پاتىھەنى ئوقۇش كېرەك. شۇنداق بولغان بولسا، ئاشتاق بولىدۇ، ئاندىن كېيىن ئىراق بىلەن شامنىڭكى ئارىلىقىدىكى بىر جاي، يەنى بىر يولدا، شۇ يەردە چىقىدىغان بولدى. يەنى ئوڭ تەرەپكە ئادەمنى ئەۋەتىپ، مۇشتاق قىلىدىغان بولدى، مۇشتاق تۇرۇپ پۈتۈن كۈننىڭ شۇنداق ئۇزۇن بولۇپ، ئاشتاق بىر كۈن بىر يىلدەك بولىدىغانلىقىدەك، مانا ئاشۇنداق دېدۇق. دەپ ئاشۇ مەزمۇندا بولدى. ئۇنىڭدىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى، يەنى پۈتۈن دۇنيانى ئومۇميۈزلۈك ئەۋج ئېلىپ، بۇ دەججالنىڭكى ئۆزى ھېچقانداق بىر، يەنى ئاساسەن بارمايدىغان ياكى قالمايدىغاندەك دەرىجىدە ئاشتاقچۇ بولىدۇ. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئاسماندىن چۈشىدۇ دېدۇق. ئاسماندىن چۈشكەن ۋاقىت ئۆزىدە دىمەشقنىڭكى شەرق تەرىپىدىكى مانا بۇ ئاق مۇنا دەيدىغان بىر يەر بار. مانا مۇشۇ يەرنىڭكى ئۆزىگە ئىككى سېرىق كىيىمنىڭكى ئارىلىقىدا مۇشۇنداق چۈشىدىكەن. ئۆزىنىڭ ئالىقىنىنى، يەنى پەرىشتىلەرنىڭ قانىتىغا مۇشۇنداق قىلىپ چۈشىدۇ دېدۇق. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئۇنى ئۆلتۈرىدۇ دېدۇق. يەنى مۇشۇ مەزمۇندا ھەدىس نېمە قىلدى؟ تۈگىدى. ئەمدى ئىككىنچى ھەدىس رەبىئى ئىبنى ھىراشتىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى بۇ رەبىئى، ماڭدىم مەن ئەبى مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇ بىلەن، مانا ھۇزەيپەتۇل يامان رازىياللاھۇ تائالا ئەنھۇلارنىڭكى قېشىغا نېمە قىلدىم؟ مەن ماڭدىم. مېڭىپ مەن ئۇ يەرگىچۇ نېمە قىلدۇق؟ ھۇزەيپىنىڭ قېشىغا باردۇق. بارغاندىن كېيىن شۇنىڭ بىلەن ھۇزەيپىگە ئەبۇ مەسئۇد رازىياللاھۇ تائالا ئەنھۇچۇ دېدى. ھېس بايان قىلىپ بەرگىنسەن ماڭا، ئانداق بىر نېمەسىگە سەن ئاڭلىدىڭ، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن سەن نېمە قىلدىڭ؟ ئاڭلىدىڭ. شۇ نەرسە دەججال ھەققىدە. دەججال ھەققىنىڭكى ئۆزىدە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن ئاڭلىغان بىر نەرسە بار، شۇ سەن ئۇنىچۇ نېمە قىلىپ بەرگىن، ئۇنى دەپ بەرگىن، دېدى. ئەمدى دەججال دېگەن نېمە؟ ئەسلى دەججال دېگەن گەپنىڭ ئۆزى دەجىلدىن مۇشتەق قىلىپ پەئالۇ ۋەزنىگە چىققان. دەجىل، دەجەلە يەدجۇ دەجىل دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن پەئالۇ ۋەزنىگە چىققان بولغاندىكىن زەرراب دېگەندەك، يەنى بۇ، يەنى بەك، يەنى دەجىلنىڭ ئەسلى مەنىسى، يەنى يالغانچى، كاززاپ، بويامچى، ئالدامچى دېگەن مەنىدە. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى دەججالنىڭكى ئەسلى مەنىسى شۇ ئۇ. يەنى ئالدامچى دېگەن گەپ، يالغانچى دېگەن بولىدۇ. ئەمدى بۇ يەردە دەججال دېگەن بىزنىڭكى مانا مۇسۇلمانلارنىڭكى ئېتىقادىدا دەججال دېگەن مانا ھەدىسكە ئاساسەن ئاخىرقى زاماننىڭكى ئۆزىدە چىقىدىغان مۇئەييەن بىر شەخس. مانا بۇ شەخسنىڭكى ئۆزى مانا چىقىپ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە نېمىنى، كىشىلەرنىڭ ئۆزىنى ئازدۇرىدۇ. ئازدۇرۇپ، مانا تۆۋەندە دېگەن ھەدىسكە ئاساسەن، مانا ئازدۇرۇپ ھەر خىل پىتنىلارنى قىلىپ، ئاساسەن يەر شارىنىڭكى ھەممىسى دېگەندەك يەنى شۇ ئېپ بولىدۇ. ئېپ بولۇپ، ئاللا تائالا بۇ دەججالغا مانا ئاجايىپ بىر كارامەتنى بېرىدۇ. ھەتتا بىر ئادەم ئۆلتۈرسە تىرىك ھالەتكە ئەكىپ قويىدۇ. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق بۇ ئىنسانلارنى دىندىن ياندۇرۇشتا مۇشۇنداق خىزمەت، مۇشۇنداق ئىشلارنىچۇ قىلىدۇ. قىلغان ۋاقتىمىزدا ئاندىن كېيىن ئاخىرىدا ئاندىن كېيىن ئىسا ئەلەيھىسسالام ئاسماندىن چۈشۈپ، مانا، چۈشىدۇ. شۇنىڭ بىلەن بۇنى نېمە قىلىدۇ؟ ئۇ يەردە مانا ئۆلتۈرىدۇ. مانا بۇ دەججالنىڭكى بۇ مۇئەييەن بىر شەخس ئىكەنلىكىچۇ ئۇ. ئەمدى يەنە بىر ھەدىسلاردا، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ھەدىسلارنىڭ ئۆزىدە دەججال 30 دانە بولىدۇ دېگەن نېمە بار؟ ھەدىسلەرچۇ بار. ئەمدى يەنە باشقا ھەدىسنىڭكى ئۆزىدە دەججال دېگەن گەپنىڭ ئۆزى كەززاپ. يەنى ئۇ كەززاپ دېگەن نېمە؟ يەنى بۇ دەججالنىڭكى ئۆزى ئەسلى نېمىسىدە باشتا مەن ياخشى ئادەم دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن مەن ئەۋلىيا دەيدۇ، ئۇنىڭدىن كېيىن پەيغەمبەر دەپ، ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا مەن ئىلاھ دەيدىغان گەپ. مانا مۇشۇنداق ھەددىدىن ئاشىدىغان بۇ دەججال بۇ. بۇ بىر مۇئەييەن بىر شەخس دەپ قارىلىدۇ. ئەمدى يەنە شۇنىڭكى سۈپىتىنى تۇتقان، شۇ چوڭ دەججال چىقىپ بولغۇچە ئارىلىقتا ھەر خىل دەججاللار بار. بۇ دەججاللارنىڭ ئۆزى ئىنسانلارنى ھەر خىل شەكىلدە ھەقتىن توسۇپ، باتىلغىنىڭكى ئۆزىگە دەۋەت قىلغان ۋە ئۇنىڭ ئۈچۈن يېتەكلەيدىغان ۋە ئۇنىڭ ئۈستىدە ھەر خىل كارامەتلەردىن ئىبارەت بولغان مۇشتاق بىر قانچە نېمىلەر بار، شەخسىيلەر بار. بۇ چىقىپ تۇرىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ھەدىس بار. ئەمدى ئىسلام دىنىدىن باشقا بولغان، مەسىلەن، ئەھلى سۈننە ۋەل جامائەنىڭكى ئېتىقادى باشقا بولغان، مەسىلەن، ئەھمەدىيە دەيدىغان بىر گۇرۇپپا بار. بۇنىڭكى نەزىرىدىكى دەججال، ئۇ كىم ئۇ دېسە، مانا بۇ ئۇنىڭكى كۆز قارىشىنى باشقا بىر دەججال دەپ چۈشىنىدىكەن. شۇنىڭدا خىرىستىيان، يەھۇدىيلارنىڭكى ئېتىقادىمۇ دەججال توغرۇلۇق ئەينەن بولمىسىمۇ، شۇنىڭغا ئوخشايدىغان بىر پىكىر ئۇلاردىچۇ بولىدىكەن. شۇڭا دەججال ھەققىدە نېمىدىن ئاڭلىغان بولساڭ، پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنى دەپ بەرگىن دەپتۇ. دېگەندىكى دېدى ھۇزەيپە، جەزمەن دەججال چىقىدۇ. يەنى قاچان چىقىدۇ؟ ئاخىرقى زاماندا. يەنى دۇنيانىڭكى كائىناتنىڭكى ئەجىلى تۈگەپ، يەنى ئاخىرلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە شۇ چاغ چىقىدۇ. ۋە جەزمەن، مانا بۇ دەججال بىلەن بىللە باردۇر، سۇ بار ۋە ئوت بار. بىر تەرىپىدە سۇ، يەنە بىر تەرىپىدە ئوت. مۇشتاقچۇ بار. بەس، ئەمما بىر كىشىگە كۆردى، ئۇ بىر نەرسىگە كۆردى، ئۇنى ئادەملەر سۇ دەپ كۆرگەن نەرسە، ئۇ ئوت بولۇپ، ئۇ كۆيدۈرۈۋاتىدۇ دەيدۇ. يەنى، ئىنسانلار كۆرگەن ھېلىقى سۇ دەپ، ۋاي، سۇكەنغۇ ماۋۇ، سۇ دېگەن نېمە؟ ھايات. ئادەمنىڭ ھەممىسىگە بىزگە مەنپەئەت ئېلىپ كەلگەن، پايدىلىقكەن، ناھايىتى ياخشىكەن، ئوبدانكەن، بەك ئادەم ماسلىشىدىكەن دەپ، زاھىر تەرەپتە كۆرگەن ئىنسانلار كەلسەك، ئۇنىڭكى ماھىيىتىگە بارساق، ئۇ چاغ ئۆزى بۇ نېمە بولىدۇ؟ دوزاخ بولىدۇ. يەنى ئۇ يەرگە بارغاندىن كېيىن ئۇ ئادەم دوزاخقا كىرگەن ئىشنى چوقۇم بولىدۇ. ئەمما بىر نەرسە كۆردى، ئۇنى ئىنسانلار ئوت كۆردى. ۋاي ياق، ئۇ دەججال ماڭا كىرمەڭلار دەپ، ئاشۇنداق تەرىپىدىن ئوتنى مۇنداق كۆرسىتىپ، مەن ئاشتاق قىلغاننىڭ ئۆزى، يا كەلمە، مانا كەل دەپ، ئاشتاق قىلسا، مانا كەلگەن ئۆزى نېمە ئۇ ماھىيەتتە؟ مەن ئۇ نېمىدۇر، ئۇ ئوت دەپ كۆرگەن نەرسىنىڭ ئۆزى بىر سۇ بولۇپكى، ئۇ سوغۇق ھەم تاتلىق سۇدۇر. يەنى ئۇ يەردە نېمە؟ ئىنسانلار، مۆمىنلەر ئۇ يەردە پايدا ئالىدۇ. پەس بىر كىشىكى تاپسا، ئۇ كىشى شۇ دەججالچىنىڭ ئىچىدىن، پەس، مانا بولسۇن. ئاندا بىر نەرسىگىكى ئۇنى ئوت كۆرىدۇ. ئوت كۆرگەن نەرسىنىڭ ئۆزىگە نېمە قىلسۇن؟ بولسۇن. چۈنكى بۇ ئوت دېگەن نېمە ئۇ؟ زاھىردا ئوت بولغان بىلەن ماھىيەتتە نېمىدۇر ئۇ؟ بىر تاتلىق، ناھايىتى شېرىن بىر نېمىدۇر ئۇ؟ پاكىز سۇدۇر. دېگەن دېدى. دېگەندىكى دېدى ئەبۇ مەسئۇد. ۋە مەن جەزمەن ئاڭلىدىم، مەن بۇنىچۇ ئاڭلىدىم. پەيغەمبەر ئەلەيھىسسالام مەنمۇ ئاڭلىغانتىم دەپتۇ. مۇتتەپەقۇن ئەلەيھ. ئىككىنچى ھەدىس. ئابدۇللا ئىبن ئەمر ئىبن ئاس رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئابدۇللا. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. چىقىدۇ، دەججال مېنىڭكى ئۈممىتىمدىچۇ چىقىدۇ. بۇ قاچانلىق چىقىدۇ؟ ئاخىرقى زاماندا چىقىدۇ. چىقىپ، ئاندىن كېيىن تۇرىدۇ بۇ دەججال، مانا 40 تۇرىدۇ دەپتۇ. بىلمەيمەن دەيدۇ بۇ ئەمر ئىبن ئاس. 40 كۈن دېدىمۇ، يا 40 ئاي دېدىمۇ، يا 40 يىل دېدىمۇ، بۇنى مەن بىلمەيمەن. ئەمما 40 دېگىنى ئېنىق. شۇڭا ئاللا تائالا ئىسا ئىبن مەريەمنى ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئىزدەيدۇ بۇ ئىسا، بۇ دەججالنى، دەججالنى ئىزدەپ يۈرۈپ، ئاندىن نەدە قاچىپ كەتتى دەپ نېمە قىلىپ، ئۇنىڭدىن كېيىن تېپىپ، شۇڭا ئۇنى نېمە قىلىدۇ؟ ھالاك قىلىدۇ. ئاندىن كېيىن تۇرىدۇ ئادەملەر، ئەمدى دەججالنىڭ ھەممىسى يوق بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن تۇرىدۇ ئادەملەر 7 يىل. 7 يىل ياشايدۇ پۈتۈن يەر شارىدىكى ئىنسانلار. مانا يوق، ئىككى ئادەمنىڭكى ئوتتۇرىسىدا بىر ئاداۋەت يوق. مۇشۇنداق خاتىرجەم، بىر-بىرسى قېرىنداش، بىر-بىرسىگە مېھرى-مۇھەببەت، مانا ناھايىتى يېقىن ئاغىنە دوست بولۇپچۇ، ھەممە ئادەم مۇشۇنداق ياشاپ كەلگەن گەپ، 7 يىلغىچە. ئاندىن كېيىن ئاللا تائالا ئېۋەتىدۇ. بىر شامالنىڭكى سوغۇق ئىدى شام تەرەپتىن. شام تەرەپتىن بولغان بىر شامال، سوغۇقراق بىر شامال ئېۋەتىدۇ. ئېۋەتكەندىكى قويمايدۇ. مانا زېمىننىڭ يۈزىدە قالمايدۇ، زېمىننىڭ يۈزىدە ھېچقانداق بىر ئادەمنىڭكى ئۇنىڭكى قەلبىدە زەررە مىقدارچىلىك ياخشىلىقتىن ياكى ئىماندىن بار. يەنى زەررە مىقدارچىلىك ئاشۇ قەلبىدە بىر ئىمانى يوق، ئىمانى بار ئادەمچۇ قالمايدۇ. مەگەرلا بولسا ئۇ شامالنىڭ ئۆزى ئۇنى ئېلىپ كېتىدۇ، ھەممە ئۆلۈپ كېتىدۇ دەيدۇ شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە. ھەتتا ئەگەر جەزمەن سىلەرنىڭ بىرىڭلار كىرسە، بىرىڭلار تاغنىڭكى ئاشۇ نېمىسىگە، ئوتتۇرىسىغا كىرىۋېتىدۇ. كەبىت، يەنى جىگەر دەيدۇ، يەنى تاغنىڭكى ئوتتۇرىسىغا يا چوڭقۇر يېرىگە دەيدۇ. ئاشۇ يەرگە كىرىۋالغان بولسا، ھەر ئاينى كىرىدۇ بۇ، نېمە، شامالنىڭ ئۆزى، مانا شۇ چوڭقۇر يەرگە ئۇ ئادەم ئۈستىگىچۇ كىرىدۇ. ئۇ يەرگە كىرىۋالسىمۇ، ئۇ يەردىچۇ شامال تېپىپ ئەكېلىدۇ. ھەتتاكى بۇ شامال ئۇ ئادەمنى قەبزە قىلىپ، جېنىنى ئېلىپ كېتىدۇ. شۇنىڭ بىلەن قانداق بولىدۇ؟ شۇنىڭ بىلەن قالىدۇ ئادەملەرنىڭكى ئەسكىسى قېلىپ قالىدۇ. قەلبىدە زەررە مىقدارچىق ئىنسانلار قالمىغاندىكىن، ئۇ يالغۇز ئىنسانلارنىڭ ئەسكىسى بولغان ھەممىسى كاپىر، مۇناپىق قېلىپ قالغان گەپ. مانا نېمىنىڭ ئۈستىگە بۇلار؟ مانا خىففەتى تاير، ئۇچارلىقلارنىڭكى يەڭگىللىكىنىڭكى ئۈستىدە. ئۇچارلارنىڭ يەڭگىللىكىكى، ئۇچارلىقلار نېمە ئۇ؟ شۇنداق يەڭگىل، ئەنە. لىككىدە ئۇچۇپ، ئۇ يۈزىگە، بۇ يۈزىگە ئۆز ئىختىيار قىلغان ھالەتتە مۇشۇنداقچۇ ماڭىدىغان گەپ. بۇ يەردە دېمەك، شۇ چاغنىڭ ئۆزىدىكى ئىنسانلارنىڭكى، مانا ئاشۇ نېمىسى، ئۇ مەيدانى شۇنداق دەيدۇ. قەتئىي بىر يەردە تۇرماي دەيدۇ. بىردەم ئۇ يۈزىگە، بىردەم ئايىغا، بىردەم ئايىغا مەيدانسىز. قەيەردە ئۆزۈڭ مەنپەئەت بولسا دەيدۇ. مانا شۇ يەرگە بېرىپ، ئۇ چاغدا مەيداننى ئېنىق بىلەلمەيدىغان، ھەممىدە بۇنىڭ ئەھمىيەت بەرمەيدىغان، پەقەت ماددىي مەنپەئەت ئاساس قىلىدىغان، ئۇچارلىقتەك داۋاملىق دىك ئاياغ ئۇچقان، ھېلىمۇ ئاياغ ماڭغان، ھېلىمۇ ئاياغ ماڭغان، مۇشۇنداق ئادەملەر قېلىپ قالدى. بۇ ئەسكى ئادەم شۇ. مانا ھازىرقى دەۋرىمىزدە كۆرۈۋاتىمىز. ھازىرقى دەۋرىمىزنىڭكى ئۆزىدە مەن مۇئمىن، مۇسۇلمان دەۋاتقان ئادەملەرنىڭكى ئۆزىنىڭكى پىكرى تەرەپتىن ناھايىتى چاتاق. ھەم چاتاق بولغاندىن باشقا، يەنە ئۇ ئادەمنىڭ ئۆزى مۇقىم بىر مەيداننىڭ ئۆزىدە مۇستەھكەم تۇرالمايدۇ. شۇڭا تۇرالمىغاندىكىن ھازىر ھەقىقەت قانداق بولۇۋاتىدۇ؟ مانا خارلىنىۋاتىدۇ. بۇنىڭكى ئەكسى بولغان ناچار، باتىل، خاتا پىكىر، خاتا ئېقىمنىڭكى ئۆزى راۋاج تېپىپ، مانا بۇ گۈللىنىپ، بۇ ناھايىتى توغرا ئىكەن دېگەن ھالەتكىچە كېلىۋاتىدۇ. بۇ مەيدانسىز دېگەن نېمە ئۇ؟ ناھايىتى نېمە ئۇ؟ بۇ خەتەر بىر نەرسە. كى ۋە ئەھلامى سىبا. مانا ئۇچارلىقلارنىڭكى يەڭگىللىكىنىڭ ئىچىدىكى بولغان ئادەملەر، ئەسكى ئادەملەر قېلىپ قالىدۇ ۋە يىرتقۇچ ھايۋانلارنىڭكى ھىلمى. يىرتقۇچ ھايۋانلارنىڭكى مۇشۇ خىيالىدەك مانا مۇشۇنداق ئادەملەرچۇ قېلىپ قالىدۇ. يەنى يىرتقۇچ ھايۋانلار داۋاملىق خىيال قىلسا نېمە قىلىدۇ؟ داۋاملىق جانلىقلارنى قانى تۇتسام يەيمەنكى دەپ، ئاشۇ يەردە كاپپا تۇتۇپ، ئاشتاق قىلىدۇ. يەنى شۇ ۋاقىتتىكى ئىنسانلار يىرتقۇچ ھايۋاندەك بولۇپ كېتىدۇ. خىيالى ئاشۇ ئاسان، ساسان، ئۆلتۈرسەم ئاسان، مېنىڭكىنى بولسا بولىدۇ دەيدىغان، مانا مۇشۇنداق ئادەملەرچۇ بولىدۇ دەيدۇ. مانا بۇ گەپنىڭكى ئۆزىنى قاراپ باقايلى. پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم 1400 يىلنىڭكى ئالدىدىچۇ دېگەن. يەنە پەيغەمبەر ئاخىرىدا دەپ، تونۇمايدىلار، ئۇلار مەرۇپ ئىشنى تونۇمايدۇ. يەنى ئىسلام دىنىمىزدا ما توغرا ئىش دەپ بەكىتىلگەن، ئىسلام دىنىمىز ما ئىشنى تونۇيدۇ دېگەن پەرز، ۋاجىپ، سۈننەت، مۇستەھەب. مانا مۇباھتىن ئىبارەت بولغان ئىش نېمە ئۇ؟ مەرۇپ. مانا بۇ ئىشنى بۇلار نېمە قىلمايدۇ؟ تونۇمايدۇ. ۋە ئىنكار قىلمايدۇ، ئۇلار نېمىگە؟ مۇنكەر. ئىسلام دىنىمىز ئىنكار قىلغان، بۇنى قىلساڭ قەتئىي بولمايدۇ، بۇ ئىسلام دىنى تونۇمايدۇ دېگەن ھارام، مەكرۇھ، مەكرۇھ تەھرىمىيە ۋە تەنزىھىيەدىن ئىبارەت بولغان، مانا بۇ ئىشلارنى بۇلار نېمە قىلمايدۇ؟ تونۇمايدۇ، بىلمەيدۇ. ۋاي ياقا، مەن ئاشۇ پايدا ئالسام، مەنپەئەت ئالساممۇ بولىدۇ دەيدىغان ئادەملەر بۇ دەيدۇ. مانا ھازىر شۇنى كۆرۈۋاتىمىزمۇ؟ مانا بۇ كاپىرنىڭكى يۇتىدىغۇ ئاشتاق بولسا، مەن مۇسۇلمان دەۋاتقان مۇشۇ جەمئىيەتتە ۋە يەرلەرنىڭكى ئىچىدىكى كىشىلەرگە قاراپ باقساق، مانا مۇشۇنداق ماپىيەلەشكەن، مۇشۇنداق گۇرۇپپىلاشقان، مانا مۇشۇنداق ئىشلارنى نېمە قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. مانا ئۇلار نېمە قىلىدۇ؟ مەن ئالسام، سوقسام، مەن ئالسام، ئۆلتۈرسەم، مېنىڭ مەنپەئەتىم ئۈچۈن نېمە بولسا شۇنىڭ مەيلى، ئۇ مۇسۇلمان بولامدۇ، بىر نەرسە بولامدۇ، قەتئىي نەزەر مەن ئالساملا بولىدۇ دەيدىغان، ئۇنىڭكى ئۈستىدە بۇ ئادەمنىڭكى پىكرى بىر يەردە تۇرمايدىغان، شارىكتەك ئايزىگە-مايزىگە ئېغىپ مۇشتاق تۇرىدىغان ئىنسانلارنى ھازىر قىلىۋاتىمىز، كۆرۈۋاتىمىز. شۇنىڭ بىلەن مۇشتاق بولىدۇ دەيدۇ. شۇ ئادەملەر قېلىپ قالىدۇ دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىكى سۈرەت كېلىدۇ ئۇلارغا شەيتان. شەيتان سۈرەت كېلىدۇ. ئەسكى ئادەمنىڭ ئۆزىگە. يەنى ئاشتاق بولغاندا باشقا، يەنى شەيتان يەنە شۈك تۇرماي. يەنى قانداق قىلىدىغان گەپ؟ ئۇ چاغدا شۈك تۇرماي، شەيتان ئۇ ئادەملەرنىڭكى ئۆزىگە ياكى نەپسىدىكى شەيتان ياكى شەيتانلاشقان ئىنسانلارمۇ كېلىپ دەيدىكى، «ئەلا تەستەجىبۇنە؟» ئايا ئىجابەت قىلمامسىلەر؟ دەيدۇ. دېگەندىن كېيىن ئۇلار دەيدىكى، «فەما تەئمۇرۇنا؟» شۇ ئەسكى ئادەملەر ناچار. «بىزنى نېمىگە بۇيرۇيسەن؟» دەيدۇ. دېگەندىن كېيىن مانا بۇيرۇيدۇ بۇ شەيتان ئۇلارنى بۇتقا ئىبادەت قىلىشقا. مانا بۇتقا ئىبادەتكە نېمە قىلىدۇ؟ بۇيرۇيدۇ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا ئۆزىنىڭكى ئاللا تائالانىڭ ئىلھامى ۋەھىي قىلىش ئارقىلىق مانا مۇشۇ شەكىلدە، مۇشۇ ئومۇمىي بىر شەكىلدە چۈشەنچە بەردى. قىيامەت ئاخىرلاشقان ۋاقىت شۇنداق بولىدۇ دەپ. مانا ھازىر قاراپ باقساق، مانا ئاشۇ كاپىر دەيلى، بىز ئوبدان يەردىكى ئادەملەرنىڭ ھەممىسىنى مەيلى قەيەردە بولسۇن تۇتۇپ، مانا ھەقىقەتنى سۆزلەيدىغان، مانا ھەقىقەتپەرۋەر، تەقۋا، مۇتتەقى كىشىلەرنىڭ ئۆزىنى تۇتۇپ، مانا سولاپ، ئېتىپ، مانا كاپىرلارنىڭ قولىدا قالغان بولسا، ئۇنىڭدىن باشقا ناچار، ھېچقانداق بىر ئىشلار ئالاقىسى يوق، ئانچە مۇھىم دەپ بىلمەيدىغان ئادەملەر شۇ كەپ كەلدى. مانا بۇ ئادەملەر شۇ نېمىدەك، ئاشۇ ئۇچارلىقتەك ناھايىتى يەڭگىل. يەنە ئۇ قەيەردە مەنپەئەت كەلسە، مەن ئالسام دەيدىغان دەپ، مانا دىننىڭ ئۆزىنى دۇنياغا سېتىپ، شۇ قىلىش ئارقىلىق ئانىڭ مەنپەئەت ئاتقان ئادەمنى شۇ كۆرۈۋاتىمىز. مانا كۆرۈپ، قانداق قىلدۇق، ئۇنىڭ بىلەن توختاپ قالماي، ئاشۇ يەردە ئۆز ئىچىدە مەسلىھەتلىشىپ، زادى ما مۇتەئەسسىپ، ئا دېگەن رادىكال، ما دېگەن ئاشقۇن، ۋە ھاكازا دەپ، مانا ھەر خىل پىكىرلەرنى دېيىشىپ، ۋاي پارلامېنت، ۋە ھاكازا دەپ سۆزلىشىپ، مانا مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بۇ نېمە؟ تېررور. بىزنىڭ ئامانلىقىمىز تەھدىت قىلدى ۋە ھاكازا دەپ شەيتان ئايەت پىكىر قىلغۇزۇپ، شۇنىڭ بىلەن مانا ئۇ كونىغا سېلىپ، مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. بۇنى نېمە قىلىۋاتىمىز ھازىر؟ مانا كۆرۈۋاتىمىز. شۇنىڭ ئاخىرىدا قانداق قىلىدۇ ئەنە؟ ئاخىرىغا بېرىپ، تېخى ئۇنىڭ بىلەن توختاپ قالماي، سىلەر ئەمدى بۇتقا ئىبادەت قىلىڭلار دەپ، ئۆزىنىڭكى، يەنى ئەينەن بۇت ياكى بولمايدۇ، ئۆزىنىڭكى داھىيمىز دەۋاتقان ھايات بولغان ئىنسانلارنىڭ سۈرىتىنى ئەكىرىپ، مانا ئاشۇنىڭ تازىم قىلغۇزۇپ، ئاشۇنىڭ باش ئوغرىزىپ قىلىۋاتقانلارنى شۇ كۆردۇق ھەم كۆرۈۋاتىمىز. مانا مۇشۇنى قىلىدۇ ئەمدى. ۋە ئۇلار شۇ ۋاقىتتىكى ئۇلار ۋەھۇم فىزالىك. مانا ئۇلار شۇ خىل ھالەتتە. مانا ئەسكى ئادەملەر ئاشتاق يولدىن چىقىپ، ئاشتاق بولغان ھالەتتىمۇ نېمىدۇر؟ دارۇن رىزقۇھۇم. مانا ئۇلارنىڭكى رىزقى قۇيۇلغۇچىدۇر دەيدۇ. سۈت دەر دەيدۇ. قۇيۇلغاندەك پۈتۈن بېرىلگەن نېمەتنىڭ ھەممىسى ئۇ قۇيۇلۇپ تۇرىدۇ. ھەممە نەرسە كېلىپ تۇرىدۇ دەيدۇ. مانا ئۇلارنىڭكى تۇرمۇشى ناھايىتى گۈزەل بولىدۇ دەيدۇ. ئاشۇ ئەسكى ئادەمنى ئاشتاق قىلىپ تۇرسىمۇ. پۈتۈن نېمەتنىڭ ھەممىسى بار. ئەھلى نېمىسى پۈتۈن بار. تۇرمۇشى ناھايىتى ئوبدان، ناھايىتى قولاي. ھەممە نەرسە شۇنداق ئاپتوماتىك ھالەت. شەھەرلىرى ياخشى، ئوبدان. ھېچقانداق ئۇرۇش تالاش يوق. مۇشۇنداق خاتىرجەم بولۇپ كەتتى بۇنىڭكى. ئاندىن كېيىن مۇشتاق بولغاندىن كېيىن بىر مەزگىل ئۆتىدۇ. ئۇنىڭدىن كېيىن ئاندىن كېيىن پۈۋلىنىدۇ سۇرغا. مانا ئىسرافىل ئەلەيھىسسالام سۇرغا نېمە قىلىدۇ؟ پۈۋلەيدۇ. بىرىنچى سۇر بۇ. ئۇنىڭدىن كېيىن ئاڭلىمايدۇ دەيدۇ. شۇ سۇرنى پۈۋلىگەن ۋاقتىمىزدا ھېچقانداق بىر كىشى نېمە قىلمايدۇ؟ ئاڭلىمايدۇ. مانا ئاڭلىماي. ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ مانا ئاڭلىمايدۇ. مەگەرلا ئاڭلىسا بىر ئاۋاز چىقىۋاتىدۇ دەپ، ئۇنىڭدىن كېيىن مايىل قىلىدۇ ئۇ ئادەم لىنەن. لىتەن. يەنى لىت، يەنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە قىڭغىر. ۋاي، نېمە بار ئاۋاز چىقىۋاتىدۇ دەپ قىڭغىر بۇنداق قىلىدۇ. ۋە يەنە بىر قاتار، يەنە بىر كۆتۈر، لىت. يەنى يەنە بىر قاتار ئۆزىنىڭ گەدىنىنى يەنە بىر قاتار مۇنداق، ۋاي، نېمە بار ئۇ يەردە مۇنداق پېشىنى دەپ مۇنداق كۆتۈرىدۇ دەيدۇ ئەمدى. ھەممە ئادەم بۇنى، ئاشۇ ھېلىقى ئاۋاز كەلگەندىن كېيىن ھەممىسى شۇ چاغنىڭ ئۆزىدە ۋارقىراپ نېمە ئىش بوپتۇ دەپ شۇنداق قىلىدۇ. قىلغاندىن كېيىن شۇنىڭ بىلەن بىر كىشىنىڭ ئەۋۋەلكى ئاڭلايدۇ ئۇنى، بىر كىشىكى ئۇ نېمە قىلىدۇ؟ ئۇ مانا لەۋت، يەنى ئۇ ئادەمنىڭكى ئۆزى، ئۆزىنىڭكى تۆگىسىنىڭكى ئاشۇ كۆلىدە مانا ئاشۇ تۆگىسىنى ئەكىرىپ، ئاشۇ سۇ قىلىمەن دەپ ئاشتاق قىلىۋاتقان ئادەمنىڭكى ئۆزى ئۇنىچۇ ئاڭلايدۇ. يەنى جاڭگالدا تۇرغان ئاشۇ، چۈنكى بەك ئاڭلايدۇ يا. مانا ئاڭلايدۇ. شۇ بىرىنچى ئادەم، ئىسرافىل ئەلەيھىسسالامنىڭكى سۇرنىڭكى ئاۋازى شۇ ئادەم ئاڭلايدىكەن. شۇنىڭ بىلەن مانا ھوشىدىن كېتىدۇ. ئۇ ئادەم ھوشىدىن كەتكۈزۈلىدۇ ۋە ئىنسانلارمۇ ئۇ ئادەمنىڭ ئەتراپىدا ھوشىدىن چۈشۈپ كەتكۈزۈلىدۇ. ئاندىن كېيىن ئاللا تائالا مانا يەنە بىر نەرسىنى ئەۋەتىدۇ. يا بىر نەرسە، يا بىر نەرسىنى، ياكى دېدى، ئاللا تائالا بىر يامغۇرنى چۈشۈرىدۇ. يامغۇر چۈشۈرىدۇ، گوياكى ئۇ يامغۇرنىڭكى ئۆزى نېمىدۇر؟ ئۇ شەبنەمدۇر ياكى بىر سايىدۇر. شەبنەم ياكى بىر سايىدەك بىر نەرسىنى ئاللا تائالا پۈتۈن نەرسىگە ئەۋەتىدۇ. ئەۋەتكەندىن كېيىن ئەمدى ئۇ ئۆلدىما، ئۆلگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئۇنىڭدىن ئىنسانلارنىڭكى جەسىتىچۇ ئۆسىدۇ. ئۆسكەندىن كېيىن، ئاندىن كېيىن بىرىنچى سۈرىدە مۇشتاق بولىدۇ. ئىككىنچى سۈرىدە ئاندىن كېيىن پۈۋلىنىدۇ. شۇ ئىككىنچى سۈرىگە يەنە بىرنىچۇ پۈۋلىنىدۇ. ئەزرائىل، ئىسراپىل ئەلەيھىسسالام. شۇنىڭ بىلەن ئىككىنچى سۈرە پۈۋلىگەندىن كېيىن شۇنداق بۇ ئادەملەر مانا ھەممىسى ئۆرە تۇرغان ھالەتتىدۇر، ھالىتىگە كۈتىدۇ. ئىككىنچى سۈرە شۇنداق تارتقاندىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام تارتىپ شۇ سۈرىنى تارتقۇچە بولغان ئارىلىقتىكى ئىنسان ئۆلگەن ھەممىسى تىك تۇرۇپ، ئەمدى نېمە ئىش بولغان دەپ ئەتراپىدا كۈتۈپچۇ تۇرىدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ، ھەي ئىنسانلار، ھەلۇممە ئىلە رەببىكۇم. ھەي ئىنسانلار، سىلىنىڭ رەببىڭلارغا كېلىڭلار. سىلىنىڭ رەببىڭ تەرەپكە كېلىڭلار. سىلىچۇ دەيدۇ. ۋە تۇرغۇزۇڭلار. ئۇ ئىنسانلارنى رەببىڭنىڭ ئالدىغا تۇرغۇزۇڭلار دەپ پەرىشتىلەرگىچۇ ئاشتاق خىتابچۇ قىلىدۇ. جەزمەن ئۇلار نېمىدۇر؟ سورالغۇچىدۇر. ھە، ئەمدى دۇنيادا سىز قانداق قىلسىڭىز مەيلى قىلىۋەردىڭىز. ئەمدى ئەكېلىڭلار مانا ئاللانىڭ ئالدىغا. ھازىر دۇنيادا نېمە ئىش قىلغانلىقىنى مۇشۇ ئۆمرىنىڭ ئىچىدە، بۇنىڭدىن نېمە قىلىدۇ بۇلار؟ مانا ھازىرچۇ سورىدۇ. ئاللا سورايدۇ دەپ مۇشتاقچۇ دەيدۇ. ئاندىن كېيىن دېيىلىدۇ. ئەمدى مۇشتاق سوراپ، ئاشتاق قىلىپ بولغاندىن كېيىن، دوزاخ، دوزاخ، جەننەت، جەننەتكە كىرىپ مۇشتاق قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن دېيىلىدۇ. چىقىرىڭلار، مانا ئوتنىكى جامائىتىنى. يەنى دوزاخقا كىرگەن جامائىتىنى نېمە قىلىڭلار، ئۇنى چىقىرىڭلار دەيدۇ. يەنى ئەشەدىن بىر مەيداندا بولغان كىشى، بۇنىڭ ئەھۋالى ھەر خىل بولىدۇ. شۇ قۇرئان ھەدىس تەپسىرلەشتە، تەسۋىرلەشتە ئاشتاق تەسۋىرلەيدۇ. شۇڭا دېيىلىدۇ، ئاندىن كېيىن مىن كەم، قانچىلىكتىن قانچىلىك چىقىرىمىز دېيىلىدۇ. دېيىلگەن ۋاقىتتا دېيىلىدۇ، ھەر 1000 ئادەمدىن 999ىنى نېمە قىلىڭلار، چىقىرىڭلار دەپ، مانا مۇشتاق نېمە قىلىدۇ؟ دەيدۇ. يەنى دوزاخقا كىرگەن جامائەتنى چىقىرىڭلار دېگەن گەپ، 999دىن شۇنى نېمە قىلىڭلار، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ھەر 1000دىن 99نى چىقىرىۋەتتىڭلار. يەنى بىر ئادەم قېلىپ قالىدۇ دېگەن گەپ ئۇ يەردە دوزاخنىڭ ئىچىدە. پەس شۇ بىر كۈندۇركى قىلىۋاتىدۇ ئۇ كۈن، كىچىك بالىلارنى قېرى قىلىۋاتىدۇ، قېرىتىۋاتىدۇ. يەنى چېچىچۇ ئاقىرىپ كېتىدۇ ئۇ كۈندىكى ئازاب ئوقۇبەتنىڭكى جەھىتىدىن. مانا شۇ بىر كۈنكى مانا ئېچىلىدۇ نېمىدىن؟ ساقتىن. يەنى پاقاچىكىدىن ئېچىلغان كۈن. يەنى پاقاچىكى ئاچقاندىن ئۆزى نېمە قىلىدۇ؟ يەنى ئۇ ئادەم ئۆزى ئۇ ئىشقا بىر ئادەم پۇشقىغىنى تۈرۈپ تىزىغا ئەكەلگەن ۋاقتىدا، ياتىغا يا تىزىغا ئەكەلگەن ۋاقتىدا ناھايىتى جىددىيلىشىپ، شۇ ئىش ناھايىتى مۇھىم ئىش بولغان ۋاقىتتا ئۇ ئىشنى قىلىدۇ. يەنى ئۇ كۈننىڭ ئۆزىدە ھەممە ئادەم ناھايىتى جىددىي. مېنىڭ ئەھۋالىم نېمە بولار دەپ، پۇراقنىڭ ئىچىدىچۇ، مانا مۇشتاقچۇ بولىدۇ دېگەن نېمە ئۇ؟ گەپ. يەنى بۇ يەردە يومە يۇكشەپۇ ئەن ساقىن دېگىنى، يەنى ئۇ بىر كۈندۇركى، ئېچىلىدۇ پاقاچ پۇتىدىن دېگىنى ھەقىقەت. يەنى ھەقىقىي ئىشلار، ھەق بىلەن ناھەق، خاتا بىلەن توغرىنىڭكى نامايان بولىدىغان كۈن شۇ دېگەن بۇ مەنىدە نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى بىلدۈرىدۇ. ئەمدى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلدى. ئەمدى لىت دېگەن نېمە؟ لىت دېگەندىكىن گەدەننىڭكى ما سەپ، مانا كۆرۈنۈش، ما تېرە مۇنداق. يەنى سەپىنى مانا مۇنداق، ھېلىقى، يۈزى دەيمىز. گەدەننىڭ ما يۈزى، مانا ما تېرە مۇنداق نېسى، لىت دەيدىكەن. ئۇنىڭ مەنىسى نېمە دېگەن گەپ؟ يەنى قويدى ئۇ ئادەم ئۆزىنىڭكى گەدەن بوينىنىڭكى سەپەسىنى. يەنى ما تاشقى شەكلىنى ئۇنىچۇ قويىدۇ ۋە كۆتۈرىدۇ ئۇنىڭ سەپەسىنى يەنە بىر قاتار. يەنى يەنە بىر قاتار مۇنداق قويۇپ، يەنە بىر قاتار يەنە كۆتۈرۈپ، ما گەدىنىنىڭ ئۆزىنى، مانا ئايەتتە، ئۇ لىنغا مايىل قىلىدۇ ۋە لىننى كۆتۈرىدۇ دېگەن گەپچۇ شۇ دەيدۇ. يەنى ئۇ ئادەم ئاشۇ سۈرىنى ئاڭلىغان ۋاقىت، ۋوي نېمىدۇ ئاۋاز دەپ بەزى ئادەملەر گەدىنىنىڭ ما بوينىنى مۇنداق قاراپ، يەنە بەزى ئادەم مۇنداق قاراپ، يەنى مۇشۇنداق، يەنى ھەر خىل ھالەتچۇ بولىدۇ دەيدۇ. تۆتىنچى ھەدىس. ۋە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەنەس. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق شەھەردىن، دۇنيادا شەھەر دەپ ئاتالغان شەھەردىن ھېچقانداق بىر نەرسە يوق. مەگەر بولسا جەزمەن مېنى دەسسەيدۇ، ئۇ شەھەرگە دەججال نېمە قىلىدۇ؟ دەسسەيدۇ. يەنى دەججالنىڭكى قەدىمى ئۇ يەرگە نېمە قىلىدۇ؟ يېتىدۇ. لېكىن مەككە بىلەن مەدىنىگىچە يېتەلمەيدۇ. ئۇ يەرگە كىرەلمەيدۇ. يوق، نېمىشقا دېسە، مانا يوق، مانا بىر تۆشۈك، شۇ مەككە بىلەن مەدىنىنىڭكى تۆشۈكلىرىدىن بولغان بىر ھېچقانداق بىر تۆشۈك، يەنى كىرىدىغان، يەنى مەدىنىگە كىرىدىغان بىر يول، يەنى تۆشۈك يول، يەنى يول يوق. مېگەر بولسا شۇ يولنىڭ ئۈستىگە پېرىشتە بار دەيدۇ. كى سەپ بولغان ھالەتتە ئۇ پېرىشتە ھالىتىكى قوغدايدۇ ئۇ پېرىشتە شۇ مەككە بىلەن مەدىنىنى. مەككە بىلەن مەدىنە كىرىدىغان ھەر قانداق تۆشۈك، يوچۇق بولغان بولسا، يەنى يول كىرىدىغان يەر بولغان بولسا، مانا ئۇ يەرگە ئاللا تائالا بەكىتىپ قويغان، مەسئۇل قىلغان پېرىشتە بار. مانا بۇلار سەپ-سەپ تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇلارنىڭكى، مانا ئاشۇ مەدىنە بىلەن مەككىنىڭكى ئۆزىگە دەججالنىڭكى كىرىشتىن نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە توسىدۇ، دەيدۇ. شۇنىڭ بىلەن، شۇنىڭ بىلەن چۈشىدۇ بۇ، ھېلىقى دەججال سەبخە دېگەن تۈزلەڭ بىر جايدا چۈشىدىكەن. يەنى مەدىنەنىڭ ئەتراپىدىكى، مەككىنىڭ ئەتراپىدا يىراق بىر جايغا شۇ چۈشىدىكەن كېلىمەن دەپ. شۇنىڭ بىلەن مىدرايدۇ، تەۋرەيدۇ مەدىنە، ئۈچ قاتا بىر يەر تەۋرەپ كېتىدۇ دەيدۇ. ئۈچ قاتا تەۋرەپ كېتىدۇ دەيدۇ. چىقىرىدۇ ئاللا تائالا، مانا بۇ، شۇ مەدىنەمدىن ھەر قانداق ۋە كاپىر، مۇناپىقنى ئۇ يەردىن چىقىرىۋاتىدۇ. ۋاي، بۇ بولمايدىغان يەركەن بۇ مەدىنەم، بۇ ھەرەم بولمايدىغان يەركەن، بۇ يەر تەۋرەپ ئادەم خاتىرجەم ياشىغىلى قويمايۋاتىدۇ، دەپ، نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭ ئۆزىدە، مانا، ئاشتاق ھەممىسى ئۇ يەرنى تاشلاپ كەتكەندىن كېيىن، شۇڭا ئۇ يەردە خالىس، ھەقىقىي تەقۋا، مۇخلىس مۇئمىنلار ئۇ يەردە قېلىپ قالغان گەپكەن. ھە، بۇ قىيامەت يېقىنلاشقان ۋاقتىمىزدا بولۇشى بولىدۇ ئەمدى بۇ ئىش. بەشىنچى ھەدىس. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: ئەگىشىدۇ دەججالغا. يەنى ئاخىر زامان دەججال چىقىدۇ زادى. چىققان ۋاقتىمىزدا ئەگىشىدۇ دەججالغا يەھۇدى، ئىسپان يەھۇدىيلىرىدىن 70 مىڭى ئەگىشىدۇ، دېدى. ئەمدى ئىسپان دېگەن نېمە؟ ئىسپان دېگەن نېمە؟ ھازىرقى ئىراندىكى ئىسپان دەپ ئاتالغان ئىككىنچى چوڭ شەھەر يا ئۈچىنچى چوڭ شەھەر دېسەكمۇ بولىدۇ. بۇ بىر قەدىمىي بىر شەھەر. بەك شۇ بۇرۇندىن تارتىپ بار بىر شەھەر. بۇ 2000 يىللىق ئەتراپىدا تارىخقا ئىگە بىر شەھەر ئىكەن. مانا بۇ ئىسپاندا بىر يەھۇدىيلار بولىدىكەن، يەھۇدىيلارنىڭكى ئۆزى شۇلاردىن 70 مىڭ پېرىشتە ئاشۇ دەججالغا ئەگىشىپ، ۋوي، بىزنىڭ نېمىمىز، ۋاي، توغرا چىقتى دەپ، مۇشۇنداق نېمە قىلغان گەپ ئەگىشىدۇ. مانا ئۇلارنىڭكى ئۈستىگە باردۇر تايالىسە. مانا يەھۇدىنىڭ ئۈستى تايالىسە دەيدىغان بىر كىيىم بار، يەھۇدىنىڭ ئايرىم كىيىدىغان، ئۆزى ھېلىقى قارا كىيىم كىيىپ، ما بېشىنىڭ ئۈستىگە بىزنىڭ دوپپىمىز ئۇيغۇرنىڭ سىمۋولى بولغاندەك، يەھۇدىنىڭكى كىيىدىغان بىر سىمۋول، بىر بېشىغا كىيىدىغان نەرسە بار. مۇنداق كىيىپ، پوپلىرى مۇنداق كىيىۋالىدىغان قارا، مۇنداق، نېمە قىلىپ، ئۇنى تايالىسە دەيدۇ، دوپپا. مانا مۇشۇنداقچۇ نېمە قىلىدۇ، ئۇنى كىيىدۇ ئۇ يەھۇدىيلار دەيدۇ. ئەمدى بۇ يەردە تايالىسەنىڭكى ئۆزى سەلەپلەر ئۆلىمالىرىنىڭ ئىچىدە كەلگەنلەر باركەن. لېكىن تايالىسە دېگەن گەپ باشقا كىيىدىغان دوپپا، يەنى بىر باش كىيىمى دېگەن گەپ. ئەمدى بۇ باش كىيىمنىڭكى ئۆزى تايالىسە دەپ ئاتالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇلارنىڭكى كىيگىنى پەقەت يەھۇدىيلار خاس ئەمەس. يەنى يەھۇدىيلارنىڭكى سىمۋولى ئەمەس. يا ئۇنىڭكى شوئارى ئەمەس بولغان تايالىسە ئىكەن. ئۇنى كىيىپتىكەن، مەسىلەن، سەئىد مۇسەييەبمۇ، ئاشۇ كاتتا ئالىملار، جۇبەير مۇتئىممۇ ئاشۇ كىيدى دەپ باركەن. مانا مۇشۇ كىيىپتىكەن. ئۇنىڭ كىيىشى شۇكەن. ئەمما رەسمىي يەھۇدىينى بىلدۈرىدىغان، مەسىلەن، خىرىستىيانلارنىڭكى مۇنداق نېمىسى بار، مۇنداق، مۇنداق نېمىسى بار. يەھۇدىينىڭكى ما يەر نېمە قىلغان، ئۇنىڭ باشقا كىيىملىرى بار، پوپلىرىنى كىيىۋالغان. ھەم بىزنىڭكى ئىسلام دىنىمىزدىكى، مانا ئەھلى ئىلمىنىڭكى، مانا كاتتا ئالىملارنىڭكى، مەسچىت ئىماملىرىنىڭكى بېشىغا كىيىدىغان سەللە، ئۇنىڭدىن باشقا نېمە؟ تونلىرى بار. مانا شۇنىڭغا قاراپ ئۇ مۇسۇلمانكەن دەپ ئوقۇدۇ. مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر كىيىمنى كىيىشكىچۇ بولمايدۇ. ئەمما ئومۇملىشىپ كەتكەن كىيىم بولغان بولسا، مەسىلەن، خاس ئىكەنلىكىنى بىلدۈرمەيدىغان، يەنى شوئار ئىكەنلىكىنى بىلدۈرمەيدىغان، ئۇنداق كىيىم بولغان بولسا، ئۇنى كىيىشكىچۇ بولىدۇ ئەمدى. ئالتىنچى ھەدىس. ئۇممۇ شەرىك رەزىياللاھۇ تائالا ئەنھادىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن بۇ ئۇممۇ شەرىك ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. جەزمەن نەپرەتلىنىدۇ ئادەملەر دەججالدىن. نېمە قىلىدۇ؟ نەپرەتلىنىپ مېنى قېچىپ كېتىدۇ. نەلەرگە؟ تاغلارغا. دەپ مۇشتاقچۇ دېدى، دەيدۇ پەيغەمبەر. يەنى دەججال چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا ئاشتاق خۇسۇسىيەتكە ئىگە بولغاندىن كېيىن بۇ، بۇنىڭدىن قېچىپ ئىنسانلارنىڭ ئۆزى تاغ، چۆل، جەزىرەلەرگە قېچىپ كېتىدىكەن. مەن ئۇ يەرگە نېمە قىلمايمەن، بارمايمەن دەپ. يەتتىنچى ھەدىس. ئىمران ئىبن ھۈسەيىن رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىندى، دېدى ئىمران. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن دەيدۇ. ما بەينە خەلقى ئادەمە، مانا يوق ئادەم ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام بىلەن ئادەم ئەلەيھىسسالامنىڭ يارىتىشىنىڭكى ئارىلىقىدا مانا، نېمە يوق؟ قىيامەت قايىم بولغۇچىلىك بولغان ئارىلىقتا ھېچقانداق بىر شەيئى يوقكى، چوڭراق دەججالدىن. مانا ئادەم ئەلەيھىسسالام ياراتقان ۋاقتىدىن تارتىپ قىيامەتكە بولغان ئارىلىقتا دەججالدىنمۇ ئۆتە ئەڭ خەتەرلىك، ئەڭ دەھشەتلىك بىر نەرسىچۇ يوق مۇئمىن مۇسۇلمانلارغا. دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى بۇ ھەدىسنى ئىمام مۇسلىم رىۋايەت قىلغان. يەنى دېمەك، يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى يۇقىرىقى ھەدىسنىڭكى باشقا رىۋايىتى ئۆزى دېمەك، مانا بۇ دەججالدىن قورققاندەك، مەن بۇ دەججالدىن باشقا، مېنىڭ ئۈممىتىمنىڭ ئۆزىدىن باشقا نەرسە مەن نېمە قىلمايمەن، مەن ئۇنى بەكرەك مەن قورقمايمەن دېگەن نېمە بارتى، مانا ئالدىنقى كۈندىكى ھەدىسنىڭكى ئۆزىدە شۇ. دەججالنىڭكى پىتنىسى پەۋقۇلئاددە يۇقىرى بولۇپ، مانا ھەر خىل نەرسە بولالايدىغان گەپ. ھەم ياخشى ئادەم بولالايدىغان گەپ. مانا بىر تەرىپىدە ھەممە نەرسە قىلالايدىغان، ئۆلتۈرگەن ئادەم تىرىلدۈرىدىغان گەپ، قىلغۇزالايدىغان گەپ. ھەممە نەرسە قىلغۇزىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلار قانداق قىلىدۇ؟ ئۆزى كۆزى كۆرگەن، ئاڭلىغان، ئەمەلىيەت كۆرگەن نەرسىگە ئىشىنىدۇ. ئىشەنگەندىن كېيىن بۇنىڭكى خەتىرى پەۋقۇلئاددە نېمە؟ يۇقىرى. پەۋقۇلئاددە نېمە بولغان بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، يۇقىرىچۇ بولغان بولىدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن مانا مۇئمىن مۇسۇلمانلارغا، يەنى ئىسلام دۇنياسىغا ئەڭ خەتەر بولغان نەرسە نېسى، نېمە ئۇ؟ دەججال. سەككىزىنچى ھەدىس. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلدى، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام. چىقىدۇ دەججال، ئاخىر زاماندا نېمە قىلىدۇ؟ چىقىدۇ. چىقىپ، ئاندىن كېيىن مانا، يۈز تۇتىدۇ. يۈزلىنىدۇ. شۇ دەججال تەرەپكە مۇئمىنلاردىن بولغان بىر كىشى، نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا يۈزلىنىدۇ. يەنى مۇئمىندىن بولغان بىر كىشىنىڭكى ئۆزى، ۋاي، دەججال چىقىپتۇ، دەپ ئاشۇ يەرگە نېمە قىلىدىغان گەپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ماڭىدىغانچۇ گەپكەن ئەمدى. ماڭىدىغان گەپ. مېڭىپ ئاندىن كېيىن ئۇچقۇچىدۇ. مانا ئۇ ئادەمگە مەسالىھ، يەنى مەسالىھ دەججال. يەنى دەججالنىڭكى نېمىلىرى، ئادەملىرى. ئاشۇ دەججالغا ئەگەشكەن ئاشۇ ئادەملەرنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ شۇ چاغنىڭكى ئۆزىدە مانا، ئۇ، نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە، بۇنىڭغا، ئۇچقۇچىدۇ. يەنى دەججالنى ئىزدەپ كېتىپ قالسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭغا مانا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەگىشىدۇ. يەنى دەججالنىڭكى ئادەملىرى، ئۇ ئادەم ئۇچقۇچىدىكەن، دەيدۇ. مانا ئۇچقۇچۇپ، ئۇلار دەيدىكى ئۇ ئادەمگە، ئىلا ئەينە تەئمىدۇ؟ سەن قەيەرگە بارىسەن؟ قەيەرنى مەقسەت قىلماقچىسەن؟ دېگەندىكى دەيدۇ ئۇ ئادەم، مەن مەقسەت قىلىمەن، مانىغىكى چىقىپتۇ. يەنى مانىغا ھازىر ئاخىر زامان بولدى، ئەمدى ھازىرقى دەججال دېمەكچى. ھازىر دەججال چىقىپتۇ، بۇنىغا بارىمەن. بۇنى مەقسەت قىلىۋاتىمەن دېگەندىكىن دەيدۇ ئۇلار، مانا ئۇ ئادەمگە، ئەۋاما، ئەۋاما تۇئمىنۇ بى رەببىنا. ئايا، بىزنىڭكى رەببىمىزگە ئىشەنمەمسەن، ئىمان ئەتمەمسەن؟ دەيدۇ. دېگەندىكىن دەيدىكى ئۇ مۇئمىن، ما بى رەببىنا خەفائۇن. بىزنىڭكى رەببىمىز ھېچقانداق مەخپىيەتلىك يوق. يوشۇرۇن يوق. مېنىڭ رەببىممۇ رەببىم مەن ئۇقىمەن. ئۇنىڭكى ئۇ بىزنىڭ رەببىمىز ئەمەس. دېگەندىكى دەيدىلەر ئۇلار. ئانداق بولغاندىكىن، ئۇقتۇلۇھۇ. مانا ھازىر مانا مەن رەببىمنىڭ قېشىغا بارىدىغان ئاتايتى پىيادە مېڭىپ بۇنداق ئىش يوق. بىزنىڭ رەببىمىزنىڭكى. مۇشۇ تۇرۇپ قىلساق ھازىر ئاللاچۇ بار كۆرۈپ تۇرىدۇ. بۇ رەببىم دېگەن گەپ، ئۇ سەن، مەن ئۇ يەردە تارتىپ ماڭسام بولىدىكەن. كەلدىم، يوق مېنىڭ ئەتراپىمدا. ئۇنداق ئۇ رەببىمىز ئۇنداق بولمايدۇ دېگەندىكىن، شۇنىڭ بىلەن دەيدىلەر ئۇلار، ئۆلتۈرۈڭلار ئۇ ئادەمنى دەيدۇ. شۇنىڭ بىلەن دەيدۇ ئۇلارنىڭ بەزىسىگە، ئەلەيسە قەد نەھانا نەھاكۇم رەببۇكۇم. ئايا سىلىنى، سىلىنىڭ رەببىڭ بولغان دەججال شۇ توستى ئەمەسمۇ، شۇكى ئۆلتۈرگەيسەن بىر ئادەمنى ئۇنىڭسىز. يەنى دەججالسىز، دەججالنىڭ خەۋىرىسىز بىر ئادەمنى ئۆلتۈرۈشنى توستى ئەمەسمۇ دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن، ھە، ئۇ ئۆلتۈرسەك بولمايدىكەن دەپ ئاپىرىپ، ئاندىن كېيىن ئاپىرىدۇ بۇ ئادەملەر، بۇ مۇئمىننى دەججالنىڭ قېشىغا ئاپىرىدۇ. دەججالنىڭ قېشىغا ئاپارغاندىن كېيىن، پەيزا رائاھۇل مۇئمىن، شۇنداقلا بۇنى مانا مۇئمىن كۆرسە دەيدۇ مۇئمىن، يا ئەييۇھەنناس، ئەي ئادەملەر، جەزمەن ما بۇ دەججالدۇركى، پەيغەمبەر ئەلەيھىسسالام زىكىر قىلغان دەججال مۇشۇ ئىكەن دەيدۇ. دېگەندىكى شۇنىڭ بىلەن بۇيرۇيدۇ دەججال، بۇ ھېلىقى مۇئمىننىڭكى ئۆزىنى، نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە مانا ئۇ، بۇيرۇيدۇ. بۇرىغاندىن كېيىن يۇشەببەھ، تەشبىھ قىلىنىدۇ. مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىنى نېمە قىلىدۇ؟ تەشبىھچۇ قىلىنىدۇ. يەنى بۇ ئادەمنى سوزۇلىدۇ. مۇشۇ قولى بىلەن قورسىقىنىڭكى ئۆزىنى سوزۇپ، تارتىپ، قىيناپ، مۇشۇنداق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. قىلىپ، يەنى دەيدىكى، خۇزۇھۇ ۋە شۇججۇھۇ. تۇتۇڭلار بۇنى. كاپپىتا شۇ قولىدىن قورسىقىنى تۇتۇپ تارتىپ، شۇڭا تۇتۇڭلار مانى. بۇنى نېمە قىلىڭلار؟ شۇججۇ، يېرىڭلار قورسىقىنى. شەج دېگەن بېشىنى، كۆزىنى يېرىڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن كەڭرى قىلىنىدۇ بۇ مۇئمىننىڭكى دۈمبىسىنى ۋە قورسىقىنى ئۇرماق جەھەتتە. بىر ئۇرۇپلا ئاشۇ دۈمبىسى بىلەن ئاشۇ قورسىقىنىڭكى ئۆزىنى يوغانتىۋاتىدۇ. يەنى ئاشۇ توقماق بىلەن ئۇرۇپ. دەيدىكى، ئۇ دەججال، ئەۋە تۇئمىن، ئەۋە ما تۇئمىن بۇ. ماڭا ئىمان ئېيتمامسەن؟ دەيدۇ. دېگەندىكىن، ئەنتەل مەسىھۇل كەززاب، سەن مەسىھ كەززابكەنسەن، دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇيرۇلىدۇ بۇ ئادەمنى. يەنى ئۇ بۇيرۇيدۇ. شۇنىڭ بىلەن قانداق قىلىدۇ؟ ھاردىلىدۇ. بۇ مۇئمىننى مانا ھار بىلەن ئۇنىڭكى كوكۇلىسىدىن، ئۇ بېشىنىڭكى كوكۇلىسىدىن ھەتتاكى ئايرىلىدۇ بۇ مۇئمىننى ئىككى پۇتنىڭ ئارىلىقىدىن شۇ ئايرىۋاتىدۇ. كوكۇسىنى بۇيرۇپ تاغا مىشا قىلىپ ھارىنى ئاپىرىپ ئىككى پۇتنى ئىككى پارچە قىلىۋاتىدۇ. ئاندىن كېيىن ماڭىدۇ دەججال ئىككى ئادەمنىڭ ئىككى پارچىنىڭ ئوتتۇرىسىدا، ئىككىسى تەرەپ قىلىپ، ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا ماڭىدىكەن. مېڭىپ، ئاندىن كېيىن دەيدىكەن، ئۇ ئۆلتۈرۈپ بولغان ئاشۇ مۇئمىنغا قۇم دەيدىكەن. تۇ دەيدىكەن. تۇغاندىن كېيىن بۇ مۇئمىن ئۆزى ئۆرە تۇرىدىكەن. يەنى جىگگىدە. ئاندىن كېيىن دەيدۇ يەنە دەججال ئۇ ئادەمگە، ئايا ماڭا ئىمان ئېيتمامسەن؟ مەن مۇشۇ كۆردۈڭمۇ سېنى ئۆلتۈرۈپ ئىككى پارچە قىلىۋېتىپ، ئاندىن كېيىن تۇ دەپتىم، ئاندىن كېيىن تۇردى، مانا مەن مېنى رەب، رەب دېگەن مۇشۇنداق بولىدۇ. ئىلاھ دېگەن. مېنى كۆرمىدىڭ، ماڭا ئەمدى ئىمان ئېيتمامسەن دېگەندىكىن دەيدۇ ئۇ ئادەم، مەزدەتتۇ پىكە ئىللا بەسىرەتەن. دەيدىكى مۇئمىن، سېنىڭ ھەققىڭدە كۈندىن كۈنگە سېنىڭكى ئاشۇ دەججال ئىكەن، كاززاپ ئىكەنلىكىڭدە بولغان بەسىرەت ماندىن زىيادە بولۇپ كېتىپ بارىدۇ. تېخىمۇ ئېنىق بىلىپ كېتىپ بارىمەن، دەپچۇ مۇشتاق دەيدۇ. دېگەندى دەپ، ئاندىن كېيىن دەيدۇ ئۇ ئادەم، ئەي ئادەملەر، جەزمەن بۇ قىلالمايدۇ، مەندىن كېيىن ئادەملەرنىڭ ئىچىدىن ھېچقانداق بىر كىشىنى مېنىڭدەك ئۇنداق قىيناپ، مېنى ئۆلتۈرۈپ، ئۇنى تىرىلدۈرۈپ، ئۇنداق بىر ئىشنى قىلالمايدۇ. پەقەت مېنى قىلىدۇ. بۇنى خاتىرجەم بولۇشتىن قورقۇپ كەتمەڭلار، دەيدۇ. شۇنىڭ بىلەن ئاندىن تۇتىدۇ بۇنى ھېلىقى دەججال، ئۇنى بوغۇزلايمەن دەپ. بوغۇزلىۋاتاي بۇنى دەپ ئاشتاق نېمە قىلىدۇ؟ قىلىدۇ. شۇڭا ئاللا تائالا قىلىدۇ، ئانداق بىرىگىكى ئۇنى گەدىنى بىلەن ئۇنىڭكى ھېلىقى، رەقەبەت گەدىنى بىلەن تۇرمۇق دەيدۇ، ما يەردىكى ھېلىقى ئۇسقان. ئىككىسىنىڭكى ئارىلىققا بىر مىس قىلىدۇ. مىس قىلغاندىن كېيىن قادىر بولالمايدۇ بۇ دەججال ئۇ ئادەمگە يول جەھەتتە، يەنى ئۆلتۈرىدىغانغا پىچىقى ئۆتمەيدۇ دەيدۇ. ئۆتمەي ئاندىن كېيىن، شۇڭا تۇتىدۇ بۇ دەججال شۇ ئادەمنىڭ ئىككى قولى ۋە ئىككى پۇتىنى، ئاندىن كېيىن ئاتىدۇ بۇ دەججال ئۇ ئادەمنى ئاتىدۇ دەيدۇ ئەمدى. دوزاخقا ئاتىدۇ دەپ، ئات ئوتقا ئاتقاندەك ئاتىدۇ. يەنى بىرى ئاتىدۇ. شۇ ئادەملەر گۇمان قىلىدۇ، گەپ شۇ بولماسا ئاتتى بۇنى، دوزاخقا ئاتتى دەپ گۇمان قىلىدۇ. ئۇ چاغدا گەپ شۇ بولماسا ئاتقان ئۇ ئادەمنى نېمىگە تاشلىنىدۇ؟ ئۇ ئادەم جەننەتكە. ئەمدى دەججال ئۆزى دوزاخقا ئاتتىم دەيدۇ، لېكىن ماھىيەتتە نېمىگە ئېتىلىدۇ؟ جەننەتكە ئېتىلىدۇ. چۈنكى ئۆزىنىڭكى دىنىنى قوغدايمەن دەپ ئۇ ئادەم نېمە بولدى؟ ئۇ يەردە جاپاچۇ تارتتى. شۇڭا دېدى پەيغەمبەر ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا بۇ ئادەملەرنىڭكى ئەڭ كاتتىسىدۇر شاھادەت، مانا شېھىت بولۇش جەھەتتە رەب تائالانىڭ نەزىرىدە. مانا ئاللا تائالانىڭكى دەرگاھىدىكى ئەڭ كاتتا شېھىت مانا مۇشۇ كىشى شۇ دېدى، دەيدۇ. مانا رىۋايەت قىلدى ئىمام بۇخارى بۇ ھەدىسنىڭ بەزىسىنى ئۇنىڭ مەنىسى بىلەن رىۋايەت قىلدى. ئەمدى يۇقىرىدىكى مەسالە دېگەن نېمە؟ ھۇمۇل خۇپارا ۋە تەلائىن. يەنى ئۇنىڭ ئادەملىرى. يەنى بىز دەججالنىڭ ئادەملىرى قارشى ئالدى دېدۇق يا، يەنى دەججالنىڭكى ئاشۇ ئۆزىگە، يەنى ئىستىخبارات ئادەملىرى بولىدىكەن. شۇ ئادەم يولۇقۇپ قويۇپ، بۇنى ئۇچقۇچۇپ قىلىپ، ئاندىن كېيىن بۇنى ئاپىرىپ، ئۇنىڭغىچۇ ئاپىرىدۇ ئەمدى. ۋاي، بىزنىڭكى نېمە قىلمامسەن دەپ. يەنى مۇشتاقچۇ قىلىدۇ دەپ مۇشتاقچۇ دېدى ئەمدى. توققۇزىنچى ھەدىس. مۇغىرەت ئىبنى شۇبە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى مۇغىرە. سورىمىدى ھېچقانداق بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەججالدىن جىقراق ئانداق بىر نېمەسىكى مەن سورىغاندىنمۇ جىقراق مەندىن باشقا ئادەم سوراپ باقمىدى. مەن ناھايىتى جىقچۇ نېمە قىلدىم، ئۇنىدىن سورىدىم. ۋە جەزمەن پەيغەمبەر ماڭا دېدى، ما يەدۇررۇكە، نېمە زىيان قىلىدۇ ساڭا؟ دېگەندىن كېيىن دېدىم مەن، جەزمەن ئۇلار دەيدۇ، جەزمەن ئۇنىڭ بىلەن، جەبەل خۇبز، بىر تاغ نان بار، مانا بىر ئۆستەڭ سۇ بار دەيدۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھۇۋە ئەھۋەنۇ ئەلەللاھ تائالا مىن زالىك. مانا بۇ ئىش ئاللاغا نىسبەتەن، مانا بۇنىڭدىنمۇ ئاللاغا نىسبەتەن بۇ ئىش ناھايىتى نېمە؟ ئاسان. سەن ھەقىقىي تەقۋا مۇتتەقى بولساڭ، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىر تاغ ئالتۇن تەرەپ قويۇپ، ئالتۇن تاغ قويۇۋاتسىمۇ، يەنە بىر تەرەپكە، مەسىلەن، ھەسەل ياكى سۈت ياكى دەپۇ دۇنيانى قويۇۋاتسىمۇ، ئۇ چاغدا سەن ئىماندا مۇستەھكەم بولساڭ، ئاللا سېنى ئۇ يەردە نېمە قىلىپ قالىدۇ؟ قوغداپ چىقىپ قالىدۇ، دەپ، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشتاقچۇ دېگەنتى، دەيدۇ ئەمدى. 10-ھەدىس. ئەنەس رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، ھېچقانداق بىر پەيغەمبەردىن يوق. يەنى تارىختىن بۇيان ھېچقانداق بىر پەيغەمبەر كەلمىدى. مەگەر بولسا قورقاتتى ئۇ پەيغەمبەر ئۆزىنىڭكى ئۈممىتىدىن ئەۋەر كاززاپتىن. يەنى بىر كۆزى يوق، يالغانچى بولغان دەججالدىن نېمە قىلدى؟ قورقاتتى. ئاگاھ بولۇڭلار، جەزمەن بۇ دەججال ئەۋەردۇر. يەنى بىر كۆزى يوق، كوردۇر. ۋە سىلىنىڭكى رەببىڭلار ئەززە ۋە جەل ئەمەس، نېمە ئەمەس ئۇ؟ ئەۋەرچۇ ئەمەس. مەكتۇپتۇر، مانا يېزىلغۇچىدۇر. ئۇ دەججالنىڭكى ئىككى كۆزىنىڭكى ئوتتۇرىسىغا كەپەرە دەپ، ھىجائىي شەكىلدە ھەرپلەر مانا مۇشۇنداق نېمە قىلغاندۇر، ئۇ يېزىلغاندۇر. ئۇنداق بولغاندىكىن، سېنىڭ رەببىڭ ئۇنداق بولمىغاندىكىن، مانا بۇ دەججالنىڭكى شەكلى ۋە تاشقى سۈپىتى مانا مۇشۇنىڭدىن نېمىسىدىن ئىبارەت دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن، بۇ دەججالنىڭ يامانلىقىدىن مەن ئەمەس، مەندىن ئىلگەركى ئۆتكەن پەيغەمبەرلەرنىڭ ئۆزىمۇ ئۆزىنىڭكى ئۈممىتىدىن نېمە قىلغان؟ مۇشۇنداق ئوچۇق ئاگاھلاندۇرغان دەيدۇ ئەمدى. مۇتتەپەقۇن ئەلەيھ. 11-ھەدىس. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى ئەبۇ ھۇرەيرە، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئايا مەن سۆزلەپ بەرمەيمەن سىلىگە بىر ھەدىسنى دەججال ھەققىدىن. كى سۆزلەپ بەرمىدى بۇنى ھېچقانداق بىر پەيغەمبەر ئۆزىنىڭ قومىگە. يەنى ئۆزىنىڭ قومىگە دەپ باقمىغان بىر گەپ بار، دەججال توغرۇلۇق. مەن شۇ گەپنى ئۆزۈم سىزگە دەپ بەرمەيمەنمۇ دېدى. دەپ بەرمىسەم دېدىكى، جەزمەن بۇ دەججال ئەۋەردۇر. يەنى بىر كۆزى يوق، كور، بىر كۆزلۈكتۇر. ۋە جەزمەن بۇ كېلىدۇ، ئېلىپ كېلىدۇ بۇ جەننەت ۋە دوزاخنىڭكى مىسال، ئوخشايدىغان ما تەرەپ جەننەت، ما تەرەپ دوزاخنىڭكى ئېلىپ كېلىدۇ. مانا ئانداق بىر نەرسىگە دەيدۇ، جەزمەن ئۇ جەننەت دېگىنى ئۇ نېمىدۇر؟ ئۇ دوزاختۇر. ئۇ چاغنىڭ ئۆزىدە ما جەننەتكە كىرىڭ دەپ، ھاماقىل دەپ يۈگۈرتۈپ نېمە قىلسا، ئۇ چاغ جەننەتكە، ئۇنىڭ جەننەتكە كىرمەڭلار. نەگە كىرىپ كەتسە، ئۇ چاغنىڭ ئۆزىدە دوزاخقا كىرگەن بولىسىلەر، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مۇشۇنداق دېدى. 12-ھەدىس. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىنىدۇ، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا گېپىنى قىلدى بىر كۈنى، مانا دەججالنىڭ گېپىنى قىلدى ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا. ئادەملەرنىڭ ئوتتۇرىسىدا بىر كۈنى دەججالنىڭ گېپىنى قىلىپ دېدىكى، جەزمەن ئاللا تائالا ئەۋەر ئەمەس. ئاگاھ بولۇڭلار، جەزمەن مەسىھى دەججالغا كەلسەك، بۇ نېمىدۇر؟ ئۇ مانا ئەۋەردۇر. ئەمدى دەججالنىڭكى ئۆزى ئەمدى مەنىسى ئاشۇنىڭغا مۇۋاپىق، يەنى يالغانچى دېگەن گەپ. بۇ يەردە دەججال مۇئەييەن بىر شەخسىي شەخس دەپ قارىدۇق. بۇ ھەدىسكە ئاساسەن ھەم بۇ شۇنداق بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە شۇنىڭغا ئوخشايدىغان سۈپەتلىك ئادەملەر ھەم چىقىدۇ. ئەمدى بۇ يەردە مەسىھ دەيدۇ. مەسىھ، مەسىھنىڭكى ئۆزى ئىسا ئەلەيھىسسالامنى مەسىھ دەيدۇ، مانى مەسىھچۇ دەيدۇ. نېمە ئۈچۈن بۇنداق مەسىھ دەيدۇ دېسە، چۈنكى بۇ دەججالنىڭ ئۆزى يەر شارىنىڭ ئۆزىدە قالمايدىغان ئاساسىي يېرى يوق. ھەممە يەرگە سىلاپ بارىدۇ. بۇ ئېتىبارى مەسىھ دېگەن بولۇشى مۇمكىن. ياكى بولمايتتى ئۇنىڭكى كۆزىنىڭكى بىرسى يوق. مانا بۇ ئېتىبارى مەسىھچۇ دېيىلىدۇ. مانا دەججال دېگەن نېمىدۇر؟ ئەۋەردۇر. ئەۋەر ئەين. يەنى ئوڭ كۆزى نېمىدۇر؟ ئۇ يوقتۇر. گوياكى ئۇنىڭكى كۆزى ئىنبەتۇن تاپىيەتۇن. گوياكى بۇ دەججالنىڭكى كۆزى بىر چىقىپ تۇرغان بىر ئۈزۈمدۇر. يەنى ئىنبەتۇن تاپىيە. تۆپىگە مۇنداق چىقىپ تۇرغان، مۇنداق چىقىپ تۇرغان كۆزدۇر. كۆزىچۇ ئاشۇنداق. دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا مۇشتاقچۇ دېگەنتى دەيدۇ. يەنى دېمەك، دەججالنىڭكى شەكلى مانا مۇشتاق بولىدىكەن. شۇڭا بىر نەرسە تەسۋىرلەپ سەت مۇشتاق كۆرسىتىش مەسىلىسىنىڭ ئۆزىدە ئاشتاق سۈپەتلەرنى چوق قىلىدۇ ئەمدى. مانا ئاللا تائالا ھەممىمىزنى بۇنداق دەججال ۋە دەججاللاشقان ئىنسانلارنىڭكى ھەر قانداق ئازدۇرۇشىدىن، شۇنىڭدەك ۋەسۋەسىدىن، مانا ئاشۇنداق شەكەر، ھەسەلدەك يالاتقان قىلىق ۋە سۆزلىرىدىن، مانا بۇنداق دەججاللار جىق ھازىر. بۇ دەججاللار نېمە ھازىر؟ شۇ دەججاللار مانا سەن ما ئىسلامنى تاشلىۋېتىپ، ما بۇرۇنقى نەرسىنى، قۇرئان دېگەن دىننى تاشلىۋېتىپ، سەن ما يېڭى زامان بويىچە ماڭساڭ، سەن دېگەن مانا كۆردۈڭمۇ، مانا مۇشۇنداق، مانا پالان يەردەك خاتىرجەم، تىنچ-ئامان، تەرەققىيات، ھاكازا ياشايسەن دەيدۇ ئەمدى. شۇ دەججاللاشقان ئىنسان ئەمدى. بۇنىڭكى ھازىرقى كىچىككىنە قالغان ئىشقا قاراپ، ئەمدى بۇنداق دەپ كەتسە بۇ بولامدا؟ بىزنىڭكى ئەسلىدە، مانا 100 يىلنىڭكى ئالدىدا، مانا پۈتۈن ئىسلام دۇنياسى، مانا بىزنىڭكى، دەيلى ۋەتىنىمىزنى تارتىپ ھەممىگە خاتىرجەمتى. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھېچقانداق بىر كاپىرچۇ ئۇ چاغدا ياشىيالمايتتى. ھېچقانداق ھازىرقىدەك بوزەك قىلىپ ئۇنداق قىلالمايتتى. ئەمدى بۇنىڭدا ئەمدى مۇسۇلمانلارنىڭكى بەزى بىر خاتالىق ۋە سەۋەبنىڭكى، سەھۋەنلىكنىڭكى سەۋەبىدىن بۇلار مۇشۇنداق خاتا كېتىپ ئىش قىلىپ، بۇنىڭكى ئىشنىڭكى ئۆزىنى كاپىرلار قولىغا ئېلىۋالدى. قولىغا ئېلىۋېلىپ، ئۆزى ياشايدىغان يەرنى ھەممىنى خاتىرجەم قىلىپ قويۇپ، ئاندىن كېيىن ئىسلام دۇنياسىدىن مۇسۇلمانلار بار يەرنىڭ ئۆزىگە ھەر خىل پىكىر، ھەر خىل ئېتىقاد، چۈشەنچىنى ئاپىرىپ، ئۇ يەرگە تارقىتىپ، بولۇپمۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە ھېلى ئادەمنى ياساپ چىقىرىۋاتقان، ھېلى ئوقۇتۇۋاتقان، ھېلى تەشۋىق قىلىۋاتقان، ھېلى پۈتۈن نەرسىنىڭ ھەممىسى مۇشۇنىڭ قولىدا. شۇنداق بولغاندىكىن شۇ ئادەملەر ئاندىن ئۇ يەردە ھەر خىل پىكىرلەرنى ئۇ يەرگە ئەچىقىپ، شۇنىڭ بىلەن مۇسۇلمانلارنى ئوتتۇرىدا بىر-بىرسىگە سوقۇشقا سېلىپ، شۇنىڭ بىلەن بۇلار بىرلىككە كەلمەي، ئاندىن كېيىن بۇلارنىڭ قۇلى بولۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق ئېچىنىش ھالەتچۇ بولۇۋاتىدۇ. مانا بۇ ئىش داۋام قىلمايدۇ. بۇنداق بىر ئىشچۇ بولمايدۇ. مانا ھازىر، مانا شۇنىڭكى نېمىسى بولۇۋاتىدۇ ئەنە. ھازىر بۇ زادى دۇنيانىڭكى ئۆزىنى ھازىرقى قۇرۇپ قويغان بۇ سىستېمىنىڭكى ئۆزى مانا ئېلىپ كېتەلمەيۋاتىدۇ. ھەممە يەردە ئۆز ئالدىغا نە ئىنسانچىلىق، ھېچقانداق ئادالەت، قانۇن دېگەن نەرسە يوق. ئۇنداق بولغاندىكىن جەزمەن بۇ دۇنيانىڭ بىر ئىگىسى بار. ئۇنداق بولغاندىكىن ھازىرقى سىستېم، نىزامنىڭ ئۆزى بۇنى ئىدارە قىلالمىغاندىكىن، ئۇنىڭكى ئورنىغا باشقا نەرسە جەزمەن كېلىدۇ. مانا بۇ بىز ئوقۇغان قۇرئان ھەدىسكە ئاساسەن، بىز بۇنىڭدىن نائۈمىدچۇ بولمايمىز. مانا بىزمۇ قانداقكى ھازىر ئېچىنىش ھالەتتە مۇشۇنداق ياشىغان بولساق، ئاللا تائالانىڭكى رەھمىتى بىلەن جەزمەن بىزمۇ مانا بۇنىڭ قارشىلىقىدا رەسمىي ناھايىتى ئوبدان ياشايدىغان، مۇستەقىل، راھەت، پاراغەت، ئۆزىمىزنىڭ جايىدا ياشايدىغان ھالەت بىزگە كەلمىسە، نەۋرىمىز، نەۋرىمىزگە بالىلىرىمىز، بالىلىرىمىزگە كەلمىسە نەۋرىمىز، نەۋرە كەلمىسە ئەۋرىمىزدىن ئىبارەت بولغان بۇ كىشىلەرنىڭ قولىدا جەزمەنچۇ بولىدۇ. بىز مۇشۇنداق نېمە قىلىمىز؟ بۇنىڭغا ياشايمىز. بىز ئۇنداق بولغاندىكىن قانداق قىلىشىمىز كېرەك؟ بىز بۇنىڭ ئۈچۈن ھەر تەرەپتىن ھەرىكەتچۇ قىلىشىمىز كېرەك. توختىماسلىقىمىزچۇ كېرەك. ھەر بىرىمىز ئۆزىمىزنىڭكى قولىدىن نېمە كەلگەن بولسا، بىرلىك ۋە باراۋەرلىكتىن ئىبارەت بولغان، مانا ھەقىقىي بىرلىكتىن ئىبارەت بولغان، مانا قۇرئان ھەدىسنى ئاساس قىلىپ قۇرۇلغان بىرلىكنىڭكى ئاستىدا مانا ئۇيۇشۇپ مېڭىشچۇ شەرت. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بۇنىڭغىچۇ يېتىمىز. بولمىسا قىلالمايدۇ، يەتكىلىچۇ بولمايدۇ. مانا ئاللا تائالا مۇشۇنداق دەججال ۋە دەججاللاشقان مۇشۇنداق ئىنسانلارنىڭكى ھەر خىل سۆز ۋە پىكىرلىرىدىن ئاللا بىزنى ساقلىسۇن. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.